اڇا مون کي هڪڙي ٻي شيء ٻڌايو توهان جيڪي هي ڪڪڙ ڌاريايو ٿا انهن ۾ مختلف نسلن جا ڪڪڙ هوندا آهن ڪي وڏا مهانگا هوندا آهن نسل ڪي وري ائين ئي هوندا آهن ته ڪيترا آهن ٽوٽل نسل توهان وٽ؟ بابا مون وٽ جيڪي آهن ٽي چار نسل آهن سمجهه وي آء پي. ڪهڙا ڪهڙا؟ وي آء پي ٻڌايومانء ته جاگيري ڪڪڙ تمام بهترين هوندو آهي اسان جي سنڌ جو جاگيري نوابشاهه جو ڪڪڙ تمام ڀلو هوندو آهي ٻيو اسان وٽ جيڪو ڪڪڙ هوندو آهي اهو رحيم يار خان جو ميان والي ڪڪڙ ميان والي ها هاڻي ميان والي ۽ رحيم يار خان گڏيل آهن. نه ان ۾ فرق ڇا هوندو آهي؟ فرق هوندو آهي قد جو وزن جو هاڻي ميان والي جيڪو ڪڪڙ آهي اهو هلڪو ٿو ٿئي قد جو. اڇا. قد جو وزن جو هلڪو ٿئي ٿو باقي واهه جو وڙهي ٿو. توهان جو وڙهايو ٿا ته پوليس وغيره توهان کي تنگ نٿي ڪري يا ڳالهه ٻڌو ته اليگل هاڻي ڪم آ. ائين ته ڪڪڙ تي پنا پابندي ناهي ڪڪڙ کڻي ڪڇ ۾ گهمندا ٿا ته اسان هوٽل تي به کڻي ويندا آهيون. ميل جي ڳالهه ٿو ڪيان مان. جڏهن ميل رکندا آهيون جيڪي پر انهن کي ٻڌائيندا آهيون اسان ڇا چوندا آهن انگريزي ۾ انفارم ڪندا آهيون انهن کي پوليس کي. پوليس کي بابا فلاڻي جاء تي اسان جي ميل آهي جڏهن اسان لکين رپيا شرط رکون ٿا باقي ڇا انهن کي اسان نه ٿا اجازت وٺي سگهون نه پوء هي جيڪي مان اڪثر ڏٺو آ ڪڏهن ڪڏهن سوشل ميڊيا تي پوليس ايندي آ ۽ ڪوڪڙين جا معنيٰ ائين هوندا آهن زمينن ۾ ڀاڄ. سائين اصل ۾ اهو انهي ڪري ٿئي ٿو ته جيڪي ماڻهو پنهنجي بچت ڪري ۽ اچانڪ رکن ٿا شرط هوڏي ڏي وٺ ڪا به نه ٿا ڪن ان جي ڪري. معنيٰ ڏي وٺ ۾ هلي ٿو پيو. ها جان آهي زمانو اهو نه. هاڻي ڏس هاڻي ڀلو ڪرايو ته مان چپ ڪري ويٺو آهيان نه. ڀلو ڀلو ڪيئي. هاڻي گار گند نٿو ڪرين مان چپ ڪري ويٺو آهيان نه. هاڻي ڀانء تون منهنجو. ها ها اچو نه منهنجي ابي وٽ ڪڪڙ به وڏو ڊگهو ۽ ٻانگو اهو وٺتي چوندومانء ڏيندومانء. اچ هاڻي ڀانء تون مان پيء جو ڪڪڙ ڏيندومانء. ڪڏهن توهان هن جي جيڪو آهي ميل تي ويا هو ڪڪڙن جي هتي؟ ڪوڙ نه ڳالهاء مان نه ويو مان. ها؟ اسان پنهنجا ٽول لڳا پيا آهيون. نه تون ميل تي ويندي پوليس ايندي ڀڄي به نه سگهندين. ها نه اسان رڳو نعرا ڪيو ڪاري قلندر مولا. ڀيڄ ڀيڄ مولا بار بار چوين ٿو ڪجهه ملي به اٿو ان نعري سان. ملي ٿو ته پيئون ٿا نه. تون ته توڙي گهرڻ آيا سي ڇا؟ ملي ٿو ته پيئون مولا ڏي ٿو ته پيئون ٿا نه. چوريون چڪاريون ڪري ٿا پيئن. ڪون؟ چوريون چڪاريون. ڪو نشائي ماڻهو آ ظاهري نه ڳالهه آ. ڪنهن جي ڪنڊو ڇڏيو اٿئون نه ڪنهن جي گهنٽي ڇڏي اٿئون نه بابا دڪانن جي ڳالهه ٻڌ ٻاهرون نه سرون ڇڏيون اٿئون. ماڻهوء کي ڪيڏو به ڌوڪو ملي نه ته ڪنهن شوق شڪار ۾ هليو وڃي، شاعر ئي ٿي وڃي، فنڪار ٿي وڃي، ڪنهن به باقي موالي نه ٿئي. اسان ان شيء کي ڏسون به ڪونه. چلو لڳڙائي ٺھي ڀلي لڳڙائي ٺھي ها چاچا. تان جي جيڪا آهي. مان چوان ٿو هڻ ٿو مين چنبا لڳڙا ٿو اڏاري. چاچا ڪنهن لڳڙ پلاٽ ته ۾ ڪنهن ميدان ۾ ڪنهن گرائونڊ ۾ وڃي اڏار نه ڪنهن ڪوٺي تي چڙهي بيهي ٿو رهي بابا هيڏي. جهڙو ڇت مان کي پنهنجي آ نه پنهنجي گهر جي ڇت تي بيٺو آ تنهنجي گهر اچان ٿو ڇا او تو لڳڙي پنهنجي ڀت وڏي ڪئي ني لڳڙي. چاهي.